السلام عليكم، كيفكم يا شباب؟ ان شاء الله تكونوا بخير. اليوم يا شباب جايب لكم شرح، ان شاء الله باذن الله يعجبكم. الشرح هو عن هذا الموقع يا شباب. هذا الموقع يا شباب فيه ميزة يعني وعجبتني وحبيت اشاركها معكم. ندخل على الموقع يا شباب. ان شاء الله باذن الله يا شباب بحط لكم رابط الموقع، او اذا توفر معي الرابط بحطه لكم في الوصف او اول تعليق باذن الله. هذا التعليق، هذا الموقع، عفوا، هذا الموقع يا شباب، مثلا اذا حاب انك تعطي لنفسك تعزيز او يعني تمدح نفسك من الاخر، يعني انا سميت هذا الشرح كيف تمدح نفسك بنفسك او تعزز لنفسك. يعني في هذا الخانة يا شباب تقدروا يعني تكتبوا اي شيء. مثلا انا يعني محدد الكلام هذا اللي يعني مثل ما تشوفه: الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة وهو عنوان للإبداع والتميز. لا تصدقوا يا شباب، والله لا تصدقوا، أمزح، يعني في أفضل وأفضل من يعني مني يعني. فشكرا لكم يا شباب. المهم أشكركم على إيش ما أدري. المهم يا شباب بعدين كذا يا شباب تروحوا، لو تلاحظوا يا شباب عندي هنا يا شباب صوت. لو تلاحظوا هذا الصوت، لو جينا شغلنا الصوت. الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة حلو. وهو عنوان للإبداع والتميز. انا صراحة موافقة يا شباب، ها. المهم يا شباب بعد كذا يا شباب تروحوا هنا وتختاروا الاصوات اللي مثلا اي صوت يعجبكم، هي بالانجليزي او بالعربي. دحين نشوف كيف، شوف كيف عندك هنا هذا بعد انتوني ما ادري. الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة الله وهو عنوان للإبداع والتميز. كفو كفو يا شباب. بعد كذا يا شباب ترجعوا مرة ثانية يعني وتختار هذا الصوت مرة ثانية يعني الزعيم الأصوات. وليد هو من أفضل المصممين شيلات مصارعة هذا وهو عنوان للإبداع والتميز. هذا خربها، هذا اللي ايش اسمه، خربها مرة، يعني اللي هو اسمه ما ادري ايش اسمه والله، اسمه صعب. المهم وهذه يعني اصوات نسائية او كذا اذا حابين، بس نتخطى النوع نوعا ما ونروح على هذا اللي انا صراحة عجبني. الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة الله وهو عنوان للإبداع والتميز. كفو يا شيخ، تسلم يا شيخ، تسلم يا شيخ. اللي هو اسمه جوش، اللي اسمه جوش صراحة مبدع بشكل مو طبيعي. ف نجرب هذا راشيل أو كذا. الزعيم وليد أوه. هو من أفضل المصممين. المهم يا شباب نروح هنا ونجي على سام نشوف كيف الصوت عنده. الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة وهو عنوان للإبداع والتميز. خرب ام الولد ده والله خربه. المهم يا شباب انا صراحة مثبت الصوت على جوش، اشوفه مبدع. الزعيم وليد هو من أفضل المصممين شيلات مصارعة وهو عنوان للإبداع والتميز. المهم يا شباب بعد ما جربنا الأصوات كلها ويعني وسمعناكم الأصوات كلها وعرفتكم يعني كيف الطريقة، طريقة جدا سهلة وبسيطة وحبيت أشاركها معكم. بعد كذا يا شباب تجي، طيب من وين يعني نحفظ الصوت؟ تروح على هذا السهم يا شباب مثل ما انتم شايفين وتحفظوا الصوت عندكم، ينحفظ عندكم يا شباب. الآن لو ضخ يعني تجربة أمامكم يعني عشان يكون شوف، ظهر عندي هنا تم تنزيل ملف واحد، تحصلونه عندكم بالاستوديو بالجوال يعني تبعكم، وبعدين تضيفونه في برنامج مثلا كيني ماستر او برنامج كاب كات وتعدلوا عليه وتحطوا صورتكم او صورة قناتكم وتضبطوا عليه، يعني بالعافية عليكم يا شباب. كان هذا شرح بسيط ولطيف جدا، وصراحة أنا مليان ضحك يا شباب، لكن اعذروني. فشكرا لكم يا شباب، واتمنى انكم تدعموني باللايك والاشتراك. كان معكم اخوكم وليد، السلام عليكم ورحمة الله.